کے پارلیمانی سیکرٹری بتا گوما ساڑیت ما ظالبول ترقی و آئیے حوالہ جس کنے کہ آئیے انمگا سیاست بھی یا سماجیت بھی اور باہر زورگ کدی کو چوڑے جنجال تھا تو ای بابتا علامہ ہر کسی بتی سفر ہے تو یہ سفر ہے انچو مجبین کے والد صاحب اتنا مزنی سپورٹی بتا لازم فیملی سپورٹ بتا اور لازم پیتے رول کردار بھی تو آئیے حوالہ پتہ تو درمیان بتی ماسٹر ہم کو پتہ سیاست پتہ ای بتی دیکھے لگتے ہیں انچی چیز کی ما سرپد نہیں تو آئی بابتا کب جی بالکل بچا ماں تی ایجوکیشن طور بتا چی کوتا گا فردر باقی ہائر ایجوکیشن واسطہ ماں بشی کوئٹہ ہاتھ کہیں پدا کوئٹہ آدورانا کوئٹہ طوربتے سفر کرنے بہت مشکل ہے مردی آدم یہ واسطہ ہے کہ شما بھی سفر کو تک مشکل ہے باعثی تک جنین یہ واسطہ بہت مشکلات تھا مطلب یہ اوقایا کہ جنہیں کی بیتیں دوانے کے واسطہ عموماً یاد ہیں کہ مطلب یا تو بعضی دیکھے جن کو یا جگہ بتا تھا یا کہ طرز علامہ یک امرائی لوٹے تھا نو مرچی باندھا ماشاءاللہ الحمدللہ بعض آسانی چوکانی واسطہ وانے کے واسطہ آج ہمارے کمڑا ہاسٹل اشوے چچو جنک کتاں بلوچ جنک کم تعداد کچھ کساس چھ صاحبہ میں علاقہ باز کھمے تھا مانا چھپی سر یک دو تھا منی دورانا منی کالا یک کی وے صورت بائیانا پنجگورہ چھی یک دو تھا جی آو ہمیش تھا اکر مردم نیست تھا تو علامہ یہ مشکلات تھا ہمارا باز بلے خیر ماں ہمیں ٹائم گوست ہمیں دورانا ماں ہمدہ تھا ساتھ ساتھ من یادیں وانے کے دورانا ماں ٹیلی ویژن اچھی بھی پروگرام کو تکا شمارا یاد بھی شمارا یادیں میں ذکر کرنا گئے ریڈیو پاکستانی کو ماں مختلف ایکٹیویٹیز کار کو تکا تھا پدا واپس مام شیشو تھا تربتا ہوتی ایجوکیشن کے کمپلیٹ کو گڑا ماں پدا اودا بھی ماں این جی او سیکٹر شتو جو ایس پی او میں اسٹرینتھننگ پارٹیسپیٹری آرگنائزیشن ہستا اسی پروجیکٹ آنی تو کما کار کو تگا مختلف پدا یہ گما بعضی دورانا کار میں کو تگا مختلف کارانی تو کا ما شامل بتا گیا تو منا یاد ہے ما بعض این جی او سیکٹر ما بعض کار کو تھا اور شرعی سر ما کار کو تھا مطلب دورانا یک جنی آدمی ما صوبہ کے شتگا مطلب شما سر پا دیکھ این جی او سیکٹر کار چکا زیادہ مشکل ہے صوبہ روا گیا کہ یہ چکانی گوما وہی کارے کنک بعض مشکلات ماں کبھی کدی شش بج بوتا کدی ابت بوتا اور فیلڈا کے آرو چما شوتا گا 10 بجا ما شپا فیلڈا بوتا گا واپس مات کا گا بلے الحمدللہ حالات چیز درا شر رہتا ٹائم شری سرگ وست پدا گڑا مچارے سیاست تو کا سیاست شوق ما داشتا گا میں اچھی کاریا ایز اے سوشل ورکر سماجی کار کو تا آئیے سیم کارامشی سیاستدان بھی کارامشی مالو کے خدمت کریں گے ہاں خدمت کرنے گے جی گڑا ماں پدا میں سیاست نعمگات کا اور ایزا ماں ایز اے 2018 نا ایز اے ممبر آف پارلیمنٹ ات کا ریزرو سیٹ ہے سر جی اور ریزرو سیٹ ہے سر ماں 5 سال میں ٹینیور الحمدللہ گوست مختلف چیزانی تو کا کارانی تو کا بعضی مکاری کو تگا جنی آدمانی والا وومن ڈیولپمنٹ اسپیشلی جو ڈپارٹمنٹ آئی تو کا جنی آدمانی کار بازی نے آدوران بتگا آئیے کریڈٹا ماں جام کمال صاحب دیں کہ آئیے مطلب یک شرعی ویژن یہ گوما کہ کسانی ڈپارٹمنٹ جیسے لا ڈپارٹمنٹ ہے وومن ڈیولپمنٹ ڈپارٹمنٹ ہے آیا نا گیشتر ترجیح دا تو جنی آدمانی واسطہ آئیے بہت شرعی ارچ مایا پروجیکٹ آورتگا آئیے منہ نکو تو آئیے وتی بجٹ آنی تو کا شامل کو تنگو جی باجوان مجلسہ کمنٹس داتا امیر پور لودرانا چے امین نذیر سنارا غلام شبیر انجم حاجی عبدالقیوم عابد خلیق احمد چوہان اعجاز احمد کوکر چاچا قادر بش سید ثناء اللہ اشوی وامی وڈا چا خیر پورا مشتاق احمد بٹو شوکت علی مشتاق خان ماسٹر سلیم جاوید اصغر علی شو درستانی محنت کے شما ماجد صاحب وتی حیال وتی نقطہ دے ما آورتا آج میں ہمیں بڑا مروچی ترقی چوڑ گندے مرچی جنکانی کچو کساس چچو فرقت کا تعلیم پڑھا ہو کوئٹہ تو ترتاب کنے گندے آر جنک کی گندگ بھی اسکول چریں لائبریری گندگ بھی اکیڈمیا گندگ بھی تو یہ تبدیلی چچو پا معاشرے واسطہ پا بلوچ واسطہ یا پا بلوچستان واسطہ چچو دے ماشتا
بچا انو کے ماں گندا اور وتی دورانا ماں کے گندا کہ میں دورانا ماں اسٹوڈنٹ میں لائی پا ماں اکا دکا مردوں میں تک میں کوئٹہ تک سربت تھا مطلب بلوچستان یونیورسٹی سربو کے بلائیں گا پیا جنی آدم واسطہ یہ مشکلات دیکھیں نہیں سب مشکلات سے تھا کہ آنا اجازت نہیں تھا لوگوں نے درائے گا اور روا بلوچستان یونیورسٹی تو کا وانا ہی بلائیں گا پیا بلے نوک کے ماں گندا کوئٹہ ماں کدی بازار یا انگو روی ماں گندی میں جو وتی علاقے عموماً مطلب بعض وشی بھی طرح کے وتی علاقے تو چکانا گندے درو اکثریت منگوانڈوانا گندے سیکنڈ ٹائم روگا یا کہ سینٹر آنی نیما وتی اکیڈمی آنی نیمگا اور واضح جاگا لائبریریاں تو برو او دے گونڈوانا جاگا نہیں تو گیشتر یہ گونڈو جو ہستے مکران ریجنے گا نا تو ماں گوشاں کہ امی چیز کے آگا میں علاقہ ہے تو کا مرچی دائم سے درہ گونڈو درد کا گا انو تو دا یونیورسٹی بھی جوڑ بتا لا کالج میڈیکل کالج آیانی جو اسٹاف آیانی جو اکیڈمک اسٹاف ہیں باقی جو ہستے تقریباً جو اموتی علاقہ ہے جی یعنی تو کا نیما مردم جنی آدم میں وتی چکا میں مردمہ کہ آیا وانتا مرچی ای ادھا رستے گا کہ دروائیں سسٹم بہت سنبھالے گا ٹھیک ہے نا تو ای مزنے اگپے ماں اسے پراؤڈ فیل کرنا یہ چیز رہا کہ میں چوک مرچی اتکگا یونیورسٹی تو کا وانی نا میڈیکل کالج آنی تو کا وانی نا میں جنی آدم دیکھے بینک آنی تو کا کار کرنے گا آرچ ڈپارٹمنٹ ہی ہستے کیا آپ آئی وجہ چھی آئی وجہ میں ایجوکیشن تو کا پارٹیسپیٹ کرنا ماں سمجھی اور میں یا کریڈٹ عموماً دیں وتی علاقہ مردی آدمانا مطلب آہانی اگر سپورٹ مبوتے ہیں آہانا یہ سوچ مداشتے ہیں اکرا پوزیٹیو مبوتے ہیں نا کہ ماوتی چوکانا وانگے واسطہ مرچی امریکہ بھی رادا سیکن ہے گونڈو ان چوکانا روا امریکہ تو روا پدا میں وتی چوک شوتگا لاہور وانتا اسلام آباد وانگا ہاں مطلب یک ٹرسٹ ہوتی چوک سرا کرنا نا مطلب ٹرسٹ کرنا ضروری ہے کہ تو یہ چوکرا ٹرسٹ کا یہ راہ بدے یہ سرارا یہ یلب بدے آکے رو دے ڈلنا گندی چیزا نا آئی تو کا گڑا میچورٹی وقت کہتی ٹھیک ہے نا نو ای ایک مزنی پرکی میں دورانا ونو کی دورانا مانگو امی کو عائشی منی بیسکلی کہ مانگوشی ارچ جو ہستے پورے بلوچستان ہے ارچ علاقہ ہستے آئیے چوک جنک کے چوک اسپیشلی امی وڑا ایجوکیٹ بھی کہ میں علاقہ ہے گا پر چاہا یک ایجوکیشن ہی ماں سمجھی انسان ہے تو کا بازیں تبدیلی کہتے بغیر تعلیمہ انسان مانا مطلب چیزیں سرپدی نبی نازانتے بیسیکلی منگوشی جنی آدم ضروری ہے تعلیم وہ کچھ یہ صاحبہ چوکھانے پرورش کرنا صحیح آئیے تعلق ڈائریکٹ آئیے کو لوگا آئیے لوگا ہی اثرات آئیے تو یہ سوسائٹی ہمیں لوگاں چی پر سوسائٹی تے جوڑ بھی ٹھیک ہے سوسائٹی کا ایجوکیٹڈ بھی تے شہر ملک کے جوڑ بھی تے امی صاحبہ تو بڑا یہ ضروری ہے کہ ماں انو جو ماں مگن دگائے تو کہ سی ایم میں ویژن یا عورتہ کے ارچ شکر اسکول داخل بکنا ای بازنی سکی شارے چیزیں کہ انو جو سرپراہ صاحبہ عورتہ یہ چیز رہا ہو کہ ارچ گونڈو رہا اسکول بھی تیسرا یہ چیز ضروری ہے رندہ ماں پدا کوالٹی ایجوکیشن و باقی چیزیں نہیں سرگا جنا یہ جنکانی تعلیم باز ضروری جی لازم جنکانی ایجوکیشن بعض اثر دور دا مزنے دیمروی پور گائیں پر سے کہ جنین ہم انسان قدرت انچو کے مردینا صلاحیت داتا ذہنی صلاحیت بھی تو ہمیں بڑا جنین ہم داتا اور دنیا دیما شتی ملکاں بچارے آو دا مردین اما کارا کنگائیں جنین ہما کارا کنگائیں یہ فرق و تفاوت دنیا تو ختم ہوتا بلے میں معاشرے تو کا ضرور اثرات باں قبائلی اثرات باں مذہبی اثرات باں دیگر روایت باں تو شانی پوچھتا تو ماں یک جستے کس کر تئی بس کہ چوکانی اما جن آدم زالبول کے کاروالا تو لازم آئین چوکانی دارگے میں کرا فیملی سے سسٹم مست ہیں بلے پدا بھی ارکس دیکھ رہے چوکا ریگولر ہو ہر روز داشت نہ کہاں ڈے کیئر معاملات یہ تھی صوبہ اسمبلیا یک انچے نیوز ہی بودتے گئے زمانے گیا وہ تو ہمارا عشے سرفت بکا اور ڈے کیئر آپ ہما جنین کے کار کنا گا آنے واسے چچو حلے میں یہ بابت سرفت دیں جی ہو ملنے شمار یاد ہے یہ چیزیں نا کہ یک دورانا مبرک ماں ممبر پارلیمنٹ تھا تو مانا وہ تھی گونڈو گونا گونڈو ماں اسمبلی میں گونا ٹائم آن نکالا طبیعت صحیح نہیں آئی روچا مانا گونا شاید لوگا غس نہیں استا گوڑا سائیڈ میں کہہ رہا یک روم ہی استا عموماً میں فیمیل استا پہ واسطہ کے ممبر تھا امی ہندو کا تھا ماں اودا اٹینڈنٹ وغیرہ بھی استا تھا ملے ماں اودا رہیر کو تا کرا ملے گونڈو آئی گو ماں نٹا گا کنا مانا آئی رزورتو اسمبلی تو کا کشو تو اما بری ہوتی نادید کر رہا
కూడా तीसरा आमा मेंबर ऑफ पार्लियामेंट आणि तो काय याको दो चेस्तबू के भाई मैडम इदा तो एक वंडूवर आवडता गो इदा अलाव नहीं इदा युका अमी सीट आणि सर मेंबर ऑफ पार्लियामेंट निंदा కూడా మంగో के ఈ छोके छोको सीटे सर अनिष्टा पद मनी छोके कुट्टा इमा अमूमन इंटरनेशनल मा दगे मुल्काना गिंदा क्या नि सिंबलिया नि तो का जब एक छोके गोन भी आयर अम मेंबर ऑफ पार्लियामेंट मतलब मेल बिबा या स्पीकर कसी भी आये चोकरा मतलब आयर सपोर्ट कनंगो मतलब आयर सपोर्ट कनंगो कि ईवा छोके माते वो एक कनेक्शन ही असते ना हर वक्त अगर एक जनी आदम में मतलब कुजा लेवल अभी भी आयर आ चीज भी निभाने की सही है लोग भी चार गए चौक भी चार गया और बाकी डन्ना भी चार गया गोड़ा एक के चौक माना गो ना गोड़ा इस खैर माना उसी शुमा दरा है वदा असेंबली स्टाफ भी आत को नमा दरत को गोड़ा ये मीडिया भी मौजूदा मीडिया वाला मर्दमा ये चीज हाईलाइट को आमा मीडिया आमा टाइम भी शुक्रिया अदा को तगा नु भी शेयर शुक्रिया अदा की छिया गोड़ा मा ये चीजारा मीडिया हा बाज हाईलाइट को चीजारा मतलब इंटरनेशनली मीडिया ये चीज शो के मतलब एक मेंबर ऑफ पार्लियामेंट ये गुमा फीमेल ये गुमा ई वर्ड कनक बुता ये असेंबली चे कशक बुता गोड़ा पदा इशिया मा ई चीजारा पॉजिटिव जो మాకు ఈ చీజ్ బాందా రోజు మర్చి మనాగోని బాందా రోజు దిగి గుతి చొక్కా కారి గురు చూష్ బికనే के मा नुई मोहिम जो मा सीएम जाम साहब गुमा डिस्कस को बाकी स्पीकर साहबा मनी खाला कुद्दूस साहबा जियो आया नि गुमा के मा इदा असेंबली तो का मनी खायाला जरूरी है कि डे केयर सेंटर भी चे उदा असेंबली तो का फीमेल स्टाफ भी असता आया नि भी चोक बेवा आ गोळती चोक्काना कुजा करा ना गोड़ा ई अवाला पदा ऑलरेडी मा ई अवाला मा एनजीओ सेक्टर कार कोतगा डे केयर सारा मा तोरबता से स्कूल मा सेलेक्ट कोतगा गर्ल्स मॉडल हाई स्कूल तोरबता आप सारा और चस्सारा मनी हयाला एक प्रोजेक्ट यतकगा अमा ये तो का मनवत एस्टैब्लिश कोतगे ता स्कूल आणि तो का से डे केयर सेंटर मना आईडिया असता का मे बारा गोड़ा मा इशियर जो और पदा मा बाजे टाइम या मुख्तलिफ डिपार्टमेंट आणि वास्ता मा यूनिवर्सिटी लेवल मतलब स्टाफ के अलावा आ लेवल छोक सर भी जने की तकरीबन बाजे ना सूरम बीते और इनको छोक कम बीते और आज अब क्लास के अगर आया नहीं वास्ता अल्लाह जरूरी है कि मतलब आके रवा जो चौकारा बागो गोड़ा मा गवर्नर साहबानी गो मा अक्सरियत दो से चेंज बुते का मन याद आ रही है कि कर मशो तो मिल ले तो कि यूनिवर्सिटी ने तो का कम से कम शुमार डे केयर सेंटर जोड़ बेकने गोड़ा पदा सीएम साहब गो मा गब जता आया वुमेन डेवलपमेंट ने मगाया गर्ल्स कॉलेज तोरबत सॉरी कोयटा केंटी आया भी जोड़ को थी अच्छा अबे वजह मतलब पायदा बु हां दा बु गोड़ा मा समझी के अन्नु के वादा बिचार तीसरा जॉइंट फैमिली सिस्टम बुता एक के दो में सपोर्ट बुता नु वस्ते आरिया की यू के बती जिम्मेदारी फैमिली अलग है आई चोक मात भी कर रहे हैं पेट भी कर रहे हैं गोंडो को जब भी बड़ा ये वास्ता अल्लामा अर्च इदारा नहीं तो का चाहे हेल्थ डिपार्टमेंट भी चाहे एजुकेशन डिपार्टमेंट भी मंगुशी बैंक आनी तो का अच्छा उदा जनी आदम भी रहा अर्च अलावा बाकी जो डिपार्टमेंट असता उदा अल्लामा डे केयर जरूरी है जी वही वक्त जरूरत है सोबत पूरा